Ali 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 Dham Purname Panjatan Panjatan Ali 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 Dham Purname Panjatan Panjatan Koi Nabi Nahi Hai Mere Mustafa Ke Baad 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 نعرے کسی کے بیٹے حسین و حسن سے او نا فاطمہ سیما ہے کوئی فاطمہ کے بعد چھاؤں میں جیسی پڑی حسین نے تیروں کی چھاؤں میں ایسی نماز پھرنا ہوئی کربلا کے بعد شبیر کہے کہ بھائی بلاتے رہے جسے بھر اور کیا سوال کرے اس عطا کے بعد بھر اور کیا سوال کرے اس عطا کے بعد اس عطا کے بعد سن یزید دربار شام میں کہا زینب نے سن یزید ڈرتے نہیں کسی سے بھی ہم تو خدا کے بعد
کسی سے بھی ہم تو خدا کے بعد کوئی نبی پنجتن پنجتن علی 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 دم غلام پنجتن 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 پنجتن